بسم اللہ الرحمن الرحیم۔ مرشی سنگتاں، براتاں، ما اے گرم چکا مرشی یاد دیگے مقصد شر کلار سدہ کہ دوشی غفار بھائی چکا فائرنگ کدو، آ مردا لوٹ مار کدش۔ ایدا پیشا دے چیار پنچ بگٹی یعنی منگا گاڑی برتش، او وڈرا حکیم گاڑی برتش، اور کسے دومی سنگت منگا پلسا، سبزی والا پلسا، اے مردا ہمیں دادی ٹھکانہ ٹھائنتا۔ بگٹی قوم ہمکر کمزور نہ ہے، مزاری دم سیالی ہے، تمار باز جوانی پچ کرے۔ نی چند وقت بیتا، نی چند وقت بیتا، تا کستے دھاڑے ماری شروع کدا، تا راجن پور روڈا نیندگا، تا کستے کراچی روڈا نیندگا، تا سوئی روڈا گندگا۔ آخر تمار سستیا دیسے، کمزوریا دیسے، یا ماستی سیالی کچا چھناؤ۔ اگر اے وقت کہ ما کمڑو سبرے کدیاؤں، کمڑو کہ گندگاؤں، تو وتی حالات وجہ گندگاؤں، وتی کستے کمزوری وجہ۔ نہ منگا کشمور میں اگا دیر چھنے۔ بگٹی قوم! دہشت گردی! مزاری گوٹ میں دہشت گردی! اولی ریکارڈ زرکانی تو پدھر ہے، ترا تانگا کھوش، نی تو باڑا ہے، منگا ترا، منگے گماٹا ہے، کشن گوڑا آرام کنے۔ او، ما ترا ہمیں گشگاؤں، ما ترا ہمیں گشگاؤں کہ نند آرام کن، سوئی دیر روڈ کوئی ڈاکانی ہندے نہ، کوئی دھاڑوانی ہندے نہ۔ مئے چک زائیفا پیدا گاں تا بے احترامیا کنے، کئے اشی تا بلوچی ہے۔ شیم، شیم۔ بلوچانی کار ہمیں نہ، بلوچانی کار ہمیں گئے، جنگ ایک بھی گئے، زائیفا ایک پیدا گئے، ہما جنگ تے جک گئے۔ تک استیں زائیفانا نشتیاں گاڑیاں ایر کنے پلے، تا کئے اشی کہ بلوچی ہے۔ شیم مزاری شیم۔ ما انتظامیہ مرشی میں یاد بھی مقصد مشک ما انتظامیہ اپیلا کرگاؤں کہ ہمیں دا لیویز چوکی جاں گشتے کاں، ہمیں دھاڑی ماریا بند کاں۔ نہ ہے گڈا چو بگٹیا دھاڑی ماری شروع کدا، گڑ کشمور تو کشمور، گڑ صادق آباد محفوظ نہ، راجن پور تو محفوظ نہ۔ اور ما ہمیشہ واضح پیغامات دے گاؤں، ٹھیک ہے، ما توپ کنی زیر اشتو داسا، بالکل اشتو داسا، لیکن توپ کنی جرگ مار شمشتو چنا۔ بگٹی قوم! ما ہمیں انتظامیہ شوق حالتاں خراب مخاں، مزاری میں بارڈر چکیں، میں سیالے، میں بیماری ہے، شوے روشے میں دگیں، تا انتظامیہ ہمیں دا نند چوکی جاں، ہمیں ڈاکواں چاہے ہر کسے استاں، ہمیشہ گست گرفتار کاں، ہمیشہ سزا دے۔ نہ ہے، نہ ہے، میں لائسنس والا ہتھیاراں، یہ چوکیاں میں انٹریاں ختم کاں، مازی لائسنس والا ہتھیاروں راؤں کاؤں، کمودا گڑ ہر سے یاد کر دیا گڑ پولیس دے۔ نہ ہے گڈا انگا دگ استاں دا زامر دا دا استیں، مزاریا زامر دا شمشتیا چن ہے۔ اگر انتظامیہ ہچی لوٹ دے۔ بگٹی قوم! اگر انتظامیہ وار چنہ سا دے، ہمیں غیرت والا زرکا۔